نظر کے دم نصیب دم نے داخل سفر کی یا اللہ یا اللہ نور میں مدینے طرف نظر کے یا اللہ یا یاسمینی ولی را بتاتا لگمی نیز دیکھ پلا کاتا پخپل کرم و فضل بارمان مسر کی یا اللہ نور میں مدینے دروازر کے یا اللہ نور میں مدینے دروازر کے کمی نصیب دمی نے داخل سفر کی یا اللہ یا مدینی طرف نظر کے یا اللہ نور میں مدینی طرف نظر کے او نور میں مدینی طرف نظر کے نور میں مدینی طرف نظر کے او مدینی منور قربان ربا دا حضور پاک روزیدہ قربان ربنو او مدینہ منور پنور مامور دا دا حضور کلی روزین قربان ربا شکانولا شفاعت پری دومتا دا دی نصیبی نا قربان ربنو محمد امین پا کزستر بجاڑی ریاسے با دا حضور دا نور شغلے نا قربان ربا تمی نصیب کلی سفر کی یا اللہ یا اللہ نور میں مدینے طرف نظر کے یا اللہ یا اللہ نور میں مدینے طرف نظر کے رحمت نو کلی خار دی دلتا سکون زلتا قرار دے دلتا سکون زلتا قرار دے دلتا سکون زلتا قرار دے یو زلمی امام پا حرم کی دسر کی یا اللہ یا اللہ نور میں مدینی طرف نظر کے دس بے مثل بے بہادا بھی رنگی نو نظاروں میں مو نظر کی یا اللہ نور میں مدینی طرف نظر کی اللہ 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 اللہ
فرتی یا اللہ نور میں مدینی طرف زر کرے یا اللہ نور میں مدینی طرف زر کرے گایا میں حسان را سراؤں کی چھکم مراد میں دے پزڑ کی چکم مراد میں دے پزڑا کے وے پخپل کراما زار پخپل کراما وے پخپل کرما فضل دار جہان سرگی تور را پوری داسی نشت دمل کا او انسان سرگی وار خیست شوی دائی جانال دائی برکاتا اے دا صدیق عمر علی او عثمان سرگی دا محبوب اخلاق سیر صورت رایا چنو سبحان اللہ چنو لگی کم وقت پا قرآن سرگوان حیث شوی دا جانم دا برکتا دا صدیق غمر علی و عثمان سرگے بیا بنوائی غم جن زان تپ جن کے کمڑی شپ دی دند زمان سرگے تمی نصیب دمینی دا خلے سفر تھی یا اللہ یا اللہ نور میں مدینی تروہ زرگے یا اللہ یا اللہ نور میں مدینی تروہ زرگے ڈلے ڈلے پتنگان زی ریاض اللہ چی عاشقان زی یا اللہ